السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا ہے۔ سفر کریندے پئے اسلام آباد دے رستے ہن تے بارش ہے۔ تہاکوں حال حویلہ ݙیوں بارش دا، موسم دا۔ رات اسلام آباد وچ لڳ بھڳ 1:15، 1:30 وڄے دے قریب مختلف سیکٹر دے وچ بارش دا آغاز تھئے، جیڑھی مسلسل وقفے وقفے نال جاری ہے۔ اے بارش صرف اسلام آباد وچ نہیں تھیندی پئی، بلکہ ملک دے مختلف علاقیں دے وچ بارش تھیندی پئی ہے اور بارش دے نال نال ٹھڈی یخ ہوا جیڑھی ہے، او وی گھلی کھڑی ہے اسلام آباد دے وچ۔ موسم ٹھڈا ٹھار ایویں سمجھو تھی ڳئے۔ مارچ دے مہینے دے وچ اے جیڑھا موسم ہے، سوہݨا موسم بݨ ڳئے مارچ دے مہینے دا موسم۔ ایکوں آہدن ٹھڈا ٹھار موسم۔ ایں موسم دے وچ جیڑھا ہے، ایویں خنکی دا احساس تھیندا پئے۔ لوگ جیڑھا ہے، پہلے لانگ کوٹ تے گرم کوٹ سانبھ سنبھال چکے ہن، انہاں نے ہک واری ولا کڈھ گھدن۔ شرٹاں وی جیڑھیاں گرم شرٹاں ہن، او وی سنبھیج ڳیاں ہن، او وی ولدا کڈھن لوگاں نے۔ موسم جیڑھا ہے، ایں طرح دا ٹھڈا ٹھار تھیا ودے۔ ایں توں علاوہ جناب عالی، لاہور، ملتان، شیخوپورہ، پتوکی، رحیم یار خان، میانوالی، پشاور، مردان، نوشہرہ، لوئر دیر، کرم دے وچ برف باری وی ہے، زیارت وچ وی برف باری ہے، تے نال مختلف جیڑھے آزاد کشمیر دے جیڑھیاں وادیاں ہن، اتھاں وی ٻہوں سارے جہیں تے بارش تے برف باری ݙسائی ویندی پئی ہے۔ محکمہ موسمیات جیڑھا ہے، آوݨ آلے 2 تے 3 ݙینہہ دے وچ اے جیڑھا بارش دا سلسلہ ہے، اے جاری رہوݨ دی پیش گوئی کر ݙتی ہے۔ اے تاں ہیسی بارش دا حال حویلہ، موسم دا حال حویلہ، جیڑھا میں تہاݙے نال کیتے سانجھا۔ تے ہݨ آندے ہیں راجدھانی دے وچ اڄ دیاں خبراں۔ راجدھانی وچ اڄ دی جیڑھی وݙی تے اہم خبر، وݙی خبر جیڑھی ہے، او پیپلز پارٹی دے تحفظات دے حوالے نال ہے کہ پیپلز پارٹی جیڑھا ہے، چیئرمین بلاول بھٹو زرداری دی اڄ وزیر اعظم شہباز شریف نال ملاقات متوقع ہے۔ ایں ملاقات دے وچ پیپلز پارٹی دے جیڑھے تحفظات ہن، خاص طور تے پنجاب دے حوالے نال، انہاں تحفظات دے اُتے ڳالھ مہاڑ تھیسی۔ ایں توں پہلے وی خبراں آندیاں رہ ڳئن کہ پیپلز پارٹی جیڑھا ہے، پنجاب دے وچ خاص طور تے جیڑھے عہد معاہدے کیتے ہن مسلم لیگ نون نے، او معاہدے، او وعدے نون لیگ پورے نہیں پئی کریندی۔ ایں وجہ توں پیپلز پارٹی جیڑھا ہے، او ناراض تھئی ودی ہے۔ تے انہاں خبراں دے وچ وچ اڄ ہک خبر کلہوکی رتوکی آئی ہے کہ وزیر اعظم صاحب تے بلاول بھٹو زرداری دی اڄ جیڑھا ہے ملاقات ہے۔ حکومتی اتحادیاں دا اجلاس جیڑھا ہے، او وی طلب کیتے ونڄݨ دا امکان ہے۔ پنجاب وچ ترقیاتی فنڈز دی عدم فراہمی سمیت ݙوجھے اہم معاملات اڄ دی ملاقات دے وچ زیر بحث آسن۔ بلاول بھٹو زرداری تے وزیر اعظم دی جیڑھی ملاقات ہے، اے خبر ہے۔ ݙوجھی خبر جناب، I am F جائزہ مشن دے حوالے نال ہے کہ جیڑھا پروگرام جاری ہے، اوندے اُتے مذاکرات اڄ توں شروع تھیندے پئن۔ I am if the وفد جیڑھا ہے، اڄ پاکستان پڄدا پئے۔ پہلے مرحلے وچ تکنیکی سطح دے مذاکرات تھیسن تے ݙوجھے مرحلے دے وچ پالیسی لیول they مذاکرات تھیسن۔ وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب پالیسی لیول they مذاکرات دے وچ وفد دی قیادت کریسن۔ اے خبر I am F دے حوالے نال آئی ہے۔ ایں توں علاوہ جناب عالی، وزیر اعظم صاحب رمضان شریف وچ کھاوݨ پیوݨ دیاں جیڑھیاں شئیں ہن، اوندیاں قیمتاں کنٹرول کرݨ دے حوالے نال ہدایات جاری کیتن۔ انہاں آکھیا جو ایں حوالے نال کوئی کوتاہی برداشت نہ کیتی ویسی۔ وفاقی تے صوبائی حکومتاں مل کے عوام کوں سستے نرخاں دے اُتے، سستے اگھاں دے اُتے، سستے دامیں دے اُتے اشیائے خورونوش مہیا کرݨ اچ اپݨا کردار ادا کرن۔ چینی دی قیمت کوں کنٹرول، مطلب کھنڈ دی جیڑھی قیمت ہے، اوکوں کنٹرول کرݨ دے حوالے نال وی خاص طور تے ہدایت جاری کر ݙتی ڳئی ہے۔ تے وزیر اعظم نے اے ڳالھ وی کیتی ہے کہ ایں موقع تے کھنڈ کوں ذخیرہ کرݨ آلیں دے خلاف وی کارروائی کیتی ونڄے، سخت کارروائی کیتی ونڄے تے کہیں صورت دے وچ وی لوگیں کوں مہانگی کھنڈ گھنݨ تے مجبور نہ کیتا ونڄے۔ ہݨ اے حکومت دیاں اے کوششاں، اے کاوشاں جیڑھیاں ہن، کتنا کارگر تھیندن، اے ظاہر ہے تساں آپ ایندا اندازہ لاؤ۔ تساں مارکیٹ دے وچ ویندے ہو، خریداری کریندے ہو، تہاکوں کیڑھے نرخاں تے چیزاں ملدیاں پئن؟ آیا کنٹرول ریٹ they اتے تہاکوں کھنڈ دستیاب ہے؟ تہاکوں اٹا، گھیو، چکن، نال نال فروٹ، جیڑھا ظاہر ہے رمضان شریف دے وچ ہر دسترخوان دا لازمی جزو ہوندے، فروٹ چاٹ رمضان شریف دے وچ جیویں سمجھو سموسے پکوڑیاں دے نال ہک اہم ترین جزو تصور کیتا ویندے۔ جیڑھا کیلا اتھاں، میں تاں ہک آبزرو کیتا، اپݨی آبزرویشن اے ݙساں کہ اسلام آباد وچ جیڑھا کیلا 120، چنڳا کیلا 150 روپے درجن ملدا پیا، اوندی قیمت ہݨ 350 تھی ڳئی ہے۔ اے ماٹھے کیلے دی۔ چنڳا کیلا تاں ہݨ ملدا ہی نہیں پیا تھڄوں۔ جیڑھا ملدا پیا اوندی قیمت 350 ہے۔ ایویں سیب 400 روپے کلو، اللہ تہاݙا بھلا کرے، سٹرابری 700 روپے کلو، ایویں امرود وی 300، 350 روپے کلو۔ اے جناب ریٹ تھی ڳئے ہن اور اچانک ریٹاں دے وچ اضافہ تھیندے ماہ رمضان دے وچ۔ کہ حکومت انہیں کوں کیویں کنٹرول کر سڳدی ہے، نہیں کر سڳدی۔ اے ہے صورتحال ریٹیں دے حوالے نال۔ باقی موسم دا حال حویلہ، مینہ دا تہاکوں میں ݙسے، اسلام آباد دے وچ بارش تھیوے تاں ایویں ہر شے دھوتی دھولی تھی ویندی ہے۔ سامݨے مارگلہ دے پہاڑ وی تہاکوں ایویں نظر آندے پئے ہوسن، درخت وی تہاکوں دھوتے دھوالے، ساوے کچوچ، حالی بہار اڳوں ہے۔ تے درختاں دے وچ جیڑھی ساول ہے، او نکھر کے سامݨے آندی ہے ایں موسم دے وچ۔ اے ہے جناب عالی اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال کیتی سانجھی۔ باقی اسلام آباد دے وچ اڄ ظاہر ہے سپریم کورٹ دے وچوں وی خبراں آسن، اڈیالہ جیل دے توں وی آسن۔ سپریم کورٹ دی جیڑھی خبر آوݨی ہے، او ملٹری ٹرائل کیس جیڑھا جاری ہے کئی ݙینہاں توں، اوندے وچ کیا بݨدے، کیا صورتحال ہے، ایندا حال حویلہ وی شام کوں ݙیسوں۔ بلاول بھٹو زرداری دی وزیر اعظم نال جیڑھی ملاقات تھیسی، او اگر تھی ویندی ہے، اوندے چوں کیا نکلدے، کیا نہیں نکلدا، ایندا حال حویلہ وی تہاکوں شام کوں ݙیسوں۔ باقی وی اسلام آباد دے وچ خاص طور تے ہفتے دا پہلا ݙینہہ ہے رمضان شریف دے وچ، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ عالمی سطح تے جیڑھا ڈونلڈ ٹرمپ تے یوکرین دے صدر دے حوالے نال وی جیڑھے جھٹے دیاں خبراں ہن، اوں حوالے نال وی اپڈیٹس ہن۔ یورپ دے دورے اتے موجود ہن۔ آؤ جناب۔